خبر شامل ڪيون پيا خيرپور مان رپورٽ محمد پنجل ڳاهو جي شيعه علماء ڪائونسل سنڌ جي صدر ڊاڪٽر علامه سيد اسد اقبال زيدي جو ڪوٽ بنگلو ۽ چونڊڪو ۾ شاندار استقبال ڪيو ويو تنظيم جي اهميت ۽ اتحاد بابت سندن خطاب ۽ ڪارڪنن ۽ عهديدارن جي ڪارڪردگي جي اعتراف ۾ سرٽيفڪيٽ ڏيڻ واري تقريب تنظيمي سرگرمين کي وڌيڪ فعال ڪرڻ ۾ اهم قدم آهي. سيد اسد اقبال زيدي جي خيرپور ضلعي جي مختلف تعلقن ۾ دورن دوران مقامي عهديدارن ۽ ذميوارن سندن شاندار استقبال ۽ محبت مان تنظيم لاء سندن عزم ۽ جذبي جو اظهار ٿئي ٿو. ان موقعي تي صوبائي صدر تنظيم کي مضبوط ڪرڻ لاء اتحاد ۽ صفن ۾ ايڪو پيدا ڪرڻ تي زور ڏنو ويو. ان موقعي تي خطاب دوران شيعه قوم کي اتحاد، همت ۽ قائد علامه ساجد علي نقوي جي قيادت ۾ مضبوط ڪرڻ جي ضرورت تي زور ڏنو ويو، جيڪو وقت جي حالتن ۾ انتهائي اهميت رکي ٿو. تنظيم جي سالياني رپورٽ ۾ پڻ ڪارڪردگي جا اهم رخ بيان ڪيا ويا. جيڪي اڳتي وڌڻ لاء مشعل راهه ثابت ٿي سگهن ٿا. ان دوران صوبائي صدر ڊاڪٽر اسد اقبال زيدي سان نائب صدر قبله سيد محسن علي نقوي، ضلع صدر مولانا ظهور حسين روحاني، سجاد حسين بروهي، مولانا علي گل ڀنڀرو، سيد افضل شاهه، تعلقه صوبوديرو صدر زوار مريد حسين لاڙڪ، نائب صدر بابر علي منگي، زوار محبوب علي سهتو، مولانا علي اصغر گديري، پير بخش لاڙڪ ۽ ٻيا گڏ هئا.